سلام نايغزابير أملاحنا مسكولهم يخون كما يكنيهم لومي كم فقاد إغزابير زارو بلو عرستي بزعوا صوم زملكتي خون كرم حجي صوم انتاي مالت مخانو مع عسكة جميرو كان داي عانت عصوا ماتالو تقومو خانتاي يزبل كفافي ده لعلا حموش دي فيديوهات اب فيسبوكن اب يوتيوب نزرقي حنيرة تماليسنا نسمعيو حنساب زي كونس دياغيمنا نسمعيو اتي تمهرتي ويكا مخري نخلي اب حدا هايمانوت زتكور يكونن بمنفساون بساينساون شنخاتو اتاميره زغربكو مخرس لزخونه ولا نتي اب كال امنت زامن ويكا امنت زي بلو سبن زتقم تمهرتي نخل سب تقم معدان استمهرن سلازخونه تماليسنا نسمعيو كابزي سمعنا تردينا نقلنا اتي ابصوم زنبرنا افلطو مراغود ويكادم مزهاهر يخوننا نقلنا دما حد شافلطو نسنقلو معدي يخوننا مالتي بحافشاوي اقلالصا صوم مالت قال بقالو ترغم كله كاب قال نجر محرام ويكا مقطاب نفسها مقتا قلل مبال مالتي إذا دما بدليتك ويكا بولنتها كابزي أبز عالم زلو تفتراو هنا سب سرحو نقرات نجزي ويدما نقول جزية محرام مالتي سلاز ساعنكا ويكا سلاز يبلكا زي كونس بناتكا تبقسو بزي زخونة تعطي بولنتها كابتي أب علتاوي هيوتكا كل جزية تزوترو دس بلكا نقرات نجزي ويدما نحوارو مغطاب كابو مرحا ننبسها هاني مقتا مالتي إذا حجة أنا زارب ولا زلخ صوم كم زي كبدت كان مغناس الكا تجورو صوم زي كونس بزعبا منفساو صومي إذا منفساو صوم نبلو زلنا دما ما أنت منفساو عبيت الكا زيادة بركة رضيتنا إجزابيهر نمركب مس إجزابيهر زلكا ركب نمدلدال كابزخونة تفتراوي يكون سب سرحو نقرات أو هيوتكا اتكاملهم دست بلوها نقرات نستوى سنة جزية ويدما نحوارو محرام ويكا مغطابي إذا ما لدما نستوى سنة جزية ويدما نحوارو قالك فال كابز بالله عن ستن كي وسركا مصنح بحسابكا بتكباركا بلسانكا كام مزاناقعي فانتازيان عنو وارزخونة نقراتن مغطاب مالت مالتي كم زغلت صنعفو مالتين بر دايت مغبار ويدما قرسي ويكا مسح منطار مالت ايكونن صوم مالت مغبي مبلع غديفكا سغاسب منچات مالت ايكونن زخونه مغبي ويكا طولل مغبي زي مبلع زخونه نغير زي مستاي كاب سغا وركب محرام ولا بعل حدركون مالتي كاب حماق مرآين نسمعن ابنت اب سوشال ميديا مصراف حماق مصحف ناي سبات نوري راي ويلكاشير مغبار فيلمتات بورنوغرافي هاتو قطو بوليتيكان مزاناقعن كل زتات مالتي كابو قل المبال ويكا مغطاب يليكا كال دما كابز نبركا كتر والفتات كان بعال قمار مست شجارة دراغن كالن محرام بزي كاز دما عيني كابز ريو اذني كاب سمعو حما نقرات مكتا افكا كاب كوفو مزراب مقداب يداوكا دما نسنا يتقبالات فتحاتن مغبار مالتيو نحما تغبارات دما ادوبات مغبار اگر كان ابقونع وي كان ابطعي بوتا تزيكوينو نحما بوتا كيوسدها مقوصصار نسها نستوسنه غزي اتوكرها وي كا اتوكري حلناي مولو بمولو اب اغزابير غوري الكا قال بمؤتاو زبزح غزيها كاب ناي سغاوي دليت تقطيبكا قدس قالاتو امسمعن منبابن نابيت صلوت ببزحي امملاس سناي تغبارات ام مغبارن بحت لكا غزيها مس اغزابير محلافني سلازي منفساو صوم مالت كمزا قديم مزتقسكو نستوسنه غزين ساعتن كاب اخلماي تخلكلكا مصنح كاب عالماو نغرات فنتت مبال ويكا محرام كاب حاتيات مقطاب اف عيني اذني ايد اغرون يصوما مالتي منفساو صوم الى صواعخو مهنيات دما ابز حج غزي اب عالمنا تقمي صوم ترديوم نخبدت كم مودلي تعنها نمحلاو اب حكمناو انتخونه قم مطبحات مغباركا صوم مصام لومدي خوين زلو ابز غزيزي عالماويان دق سبات كابت منفساو صوم تگنزيبوم ادقيقوم مصنعات غيروم ابي ودق سبات عبلو تخم زمص ترديوم
ببيزنس ملكع يسرحلو زلو مسارحي إذا دما عم مقبل مستن تراح تكورا خوينو ما أنت كبدتك مقناس أنت عنها محلاون إلكا تقبرو تصومي أبسقاو ترايزة تكورا تصوم مالتي بستفا عليه ملكعو كسرحلون كم حدا حبش تكنيك ويكا فلسفنا مسيلهم مقاعبة الجبوم زقبرو زلويو إذن نناي سقاو ربحا خامبر أبا هايمانو زتمركوسة منفساوي ويكا سلنا بسخايلكا تقبرو تصوم يكونن كمو سلازيله نقاليو سب من دنقار كم زي عينت زي ناي سقاوي ويكا خال عينت صوم سلازلو كم زي منفساو صوم تراي زي كونه كالو خاص سلازلو نقاليو سب من دنقار من تخيفتر نزا أنا حجي زارو لزلو صوم منفساو صوم إلى أسميرو لزلو مالتي عبف اللي زلو ولا أبتا قديمك تقبرو ويكا تقبرو زلكا مدلاواتون عبف اللي زلو نايلو مارستناون زيادة أبتغم مدلوات زتكوري كون صولتكا صومكا سجدانكا بإجزابير تقبلنت من تخلو أقدمكا جبرز جبو مدلواتنا كنري سبات كحاورو صبوي نسرحان نقينات نترايقن كون يقولون نبدل ويكان إكي جبرجن كون يقولون إجزابير نعنا كنتي هزبنا نوية حبيرهم زجبر ويو نجبر زدينا زلو إذا كل زجات ما نازل له سدت مثل لاي زي مسمع ناي قطعن مساعات ناي إجزابير أملاخنا ملختنا أملاخ متنقطنا أملاخ مهانو كردانا خلالو بحما جبرنا مهانو أمينا نخلو تردينا بلبنا تملسنا أملاخنا يغرب لنا إلكا من الصح من مسلاي مسام مسجاد سناي جبر مقباري زلينا زلو أملاحنا أملاح سلام الفقرني نحنا نابو نملس بدلنا زصبصب زي كونس انقو عبدها مساهم يلو يداو زرقيحو زقبال أملاح يزلنا أبزبنا كندي جزيه قال إجزابير تسابخلنا ناي بزحات من مهران تمهرتون سمعنا هنا موخي هيوتنا قد تغيرنا رو هيوتنا تلويتنا رو أكايدانا من محايش دولنا حوي حبتيسن بهاد دولنا سلازي يحوات بحوات كنوبرو سناي جن نعلماو قدايم تراي زي كونسي ما انت إجزابير يلوم كحابرو خلو جن زبالسي كمو مثل نقبر كتسالنا زلو برخت سلام زسفونو منفس قدس عسل هيوت يخونلنا إجزابير دي تحوصو قبائن تخوين جن عدما يبولون منفس إجزابير زي بولو حدار سلام يبولون بمنقد إجزابير زي تقوعاز نفسي مساوت تقاننتي أتخون حبرتسب نام بتتاني زمرح أبا هايمانوتاو تراي زي كونس ولا أبا هاقراونت أما حبراوي أب بوليتيكاوي أب فاينانساون ساينساون أب كلو نقبرو قبائي ويترنافي إجزابير زتحوصو سم إجزابير أقدم كالسوعالو كونالو نحنا قنص أقمنا اتشقرنا انداب أسخ خيدن كلو ناب إجزابير اندا قربنا أبكن دنخيد كابو اندار حقنا نخيد زلنا حاقوس تماتيو سلام تخوينو انت ماشي نامو أملاخ فسيمو عايزكرني ولا انت ذكرنا يون نحاتير اوان تراي كل سب كام نقص كساب تراسب كام مرحة حيمانوتن كهناتن كساب كلهم مؤمنان كنملس علنا كلاتنا كاب حقون سرعات رحيقنا نازلنا أبكل ما أملاخ كل سب رؤسو كتحتالو أبزق زيزي كل عام أدام زآخر سب كسومي زلو هزبينا نويت انترينا قلعتن عبيتن سراويتن نقستاتن انساتات كيترفو كل فترة زبالة يسعيمو إجزابير دما سمعوهم كابتي تأزز معات دما محرت غير لهم نعاناون كوموهن قبري سبينا زلو نقستات ناب إجزابير انت تمليسهم قلتوف زغوانا لوتي أبدك سبات ويكا أبتهاجر يرأي حدا نقص نجزابير رؤسو خدنن كله نابي جزابير كوكلن كله نجزابير بطعمي زحقصو نجستات حقن سرعاتن بمصداق نهزبه غيرو يخوليم نجستات اندحردا عميصهم حزب دما بمولي يزبدل أسرهم يزختل إجزابير دما أب نجستات ديكونس زيادة أب حزبي كبير مصعد زورد ننجستات عدل زهوهم قلتيفو زي قصعهم مهنيات دما
بوم غيرو بزح صبو نغر كسرح سلازخيلي لمون ገጽና ናብ እግዚአብሔር እንተተመሊስና ነዛ አብዕና አንጸላልዩ ዘሎ በምክንያት ኃጢአትና ዝመጸና ቁጣ ናይ አምላኽ ቀንጢጡ ናብ በረኸትን ሰላምን ክልውጠልና ዝካአሎይ ኮሙን ምግባር የብቃዕና ናብነት እዚ ሕጂ ደገፍትን ተቃዋምትን ኢልና ኣብ ኩሉ ማሕበራዊ ህይወትና ንገብሮ ዘለና ምፍልላይ ካብ መንገዲ እግዚአብሔር ዘርሕቕ እግዚአብሔር አምላኽ ፍቅር እምበር አምላኽ ምፍልላይን ምንቃትን አይኮነን ስለዚህ ኩሉ ትውልድ ምንት ነፍሱን ሃገሩን ክጸውም ይግባእ እግዚአብሔር ምሕረቱ ቀረባ መዓቱ ግን ዝደንጎየ ሕጂ ጾም ረብዓ ያአትሎ ናብዛ ዓብ ጾም ጎይታ ዝጾሞ ጾም ቅድሚ ምጅማርና ንነፍስና ክነዳልዋ ናብ እግዚአብሔር አቢልና ገጽና ክንመልስ ኣለና ብንስሓ ድልዋት ክንኮን ኣለና እግዚአብሔር ንልቡ አንጽዩ ዝተመለሶ ይቀረባይ ንጾም ዝምልከት ኣብ ትንቢት ነቢ ኢሳያስ ምዕራፍ 58 ዘሎ መልሲልና እንተሪናዮ ብጣዕሚ ክጠቅመናይ እግዚአብሔር ዝፈትዎ ጾም ከመይ ምዃኑ ጽቡቕ ጌሩ ዝገልጾ ጽንሑ ምዃን ብወልኩም ትንቢት ኢሳያስ ምዕራፍ 58 ካብ ፍቕዲ 1-12 ዘሎ እዚ እግዚአብሔር አምላኽና በረከቱ ይሕደረና بنبي إسياس جيروز تزارو قالي كاب حدث غا 5 كان بولكين حجمو دحريخا كاب 6 غا 10 تخلتزلو مالتي سلازي مجمريا تنبيت إسياس معرف 58 كاب فقد حدث سب 5 زلو ندارينايو بزعبا حقنيا صوم كمي مخانو ززار مالتي كم زبل كم بولكين مالتي كم مصحف قدس تنبيت إسياس معرف 58 እግዚአብሔር ከምዚ ይብላል አፍካ መሊካ ጨድር አይተቋርጽ ድምጽኻ ከም መለኸት ዓዋብል ንህዝበይ አበሶኦም ንቤተ እስራኤል ድማ ኃጢአቶም ንገሮም ንሳቶም በመገደይ ከማለሱ ከም ዝፈተው መዓልቲ የምልኹኒ ከምቲ ጽድቂ ዝገብርን ሕጋ አምላኹ ዘይሓድግን ህዝብስ ቁኑዕ ሕጊ ኻባይ ይደልዩ ፈትዮም ዘምልኹን ኸኣ ይመስሉ እቶም ህዝቢ እግዚአብሔር ዘይርኤና እንተደኣ ኮይኑስ ስለምንታይ ጾምና ንሱ ግድና ዘይገብር እንተደኣ ኮይኑ ስለምንታይ ነፍስና አሐሳና እናበሉ ይሓትሉ እግዚአብሔር ከምዚ ይብሎም ኣሎ እነሆ በመዓልቲ ጾምኩም ተግባርኩም ኢኹም ትገብሩ ንግዛአትኩም ድማ ትገፍዕዎም ኣለኹም ክጾሙ ከለኹም ትበኣሱን ትከራኸሩን ብሕሱም ጉስጢት ትዋቕዑን ኣለኹም ጸሎትኩም ኣብ ላዕሊ ከም ዝስማዕ ጌርኩም ሎሚ ኣይትጾሙና ኢኹም ዘለኹም እቲ ኣነ ዝፈትዎ ጾምን እታ ሰብ ንነፍሱ ዝሕሰኣላ መዓልትን ከምዚ ዝመሰለ ድዩ كم سلسلة رأسها مدنانن كشان حموشتن منصف كمجوارن نزل يخم صومن إجزابير زقبال معلتن التبلو ذلهم إذا حجي إجزابير نبي إسحاق استزاروا وقال نتوم حزبي خمس بلوم يستزاروا مالتي إذا خالك كم زي حجي زلنا يا مالتي حدنا زين فقر أبيتنا سلام زيله حاو متشخخان يحلف كام وهاب أمونغو ولدن ولادن سنيت زي مهلاو نجاوس نهزبهم نعماس مرحة هيمانو دما ولا حنت زي قدسهم كم عالمهم مخان كابتكور بهالنان هيمانوتنا مرحقن كالق نيجزابيها زغوطع أسياف تقوارات مزوتارن لومد كوين الله كاسيلو نزامل كتما زاوير عملهنا كم زي لزارب الله مالتي أبو هذا له أب حجيك أب فقد شدشته سجع 10 خطة لهم بقولكم أنت عايز بالكاسينو إتا أنا فوتو صامسي إزز صعبيو حجي كما أنا زعبي فوتو صام كما مهانو يجلس أنا لهم آتيو نمأسر إكي مفتاح نرعوت بارنت مزلا نتقعات موسى حارة أرعوت بارنت زبالة كله مسبار إنجيراهم نتومي ممكال
ነቶም ተሰዱ ድኻታት ኣብ ቤትኩም ምቕባል ዕሩቕ እንተርእይኹም ምኽዳን ንዘመድኩም ካብ ምሕጋዝ ዘይምሕባእ እዩ ሽዑ ብርሃነይ ከም ፀሓይ ንግሆ ኮይኑ ክበርሃልኩም ምሕዋይኩም ቀልጢፉ ክመጽእ ጽድቀይ ቅድሜኹም ክኸይድ ክብረይ ድማ ደጀንኩም ክኸውን እዩ ሽዑ ክጽውዑኒ ኣነ ኸኣ ክምልሰልኩም ክትእውዩ ኣነ ድማ እኔኹ ክብለኩም እየ ነርዑት ባርነትን ናይ ንዕቐት ምውጥዋጥ ኣጻብዕን ንሕማቕ ዘረባን ከኣ ከም ማእከልኩም እንተ ኣርሒቕኩም ንጭኑቕ እንተ መቐልኩም ንጥሙይ እንተ ኣጽገብኩም ሽዑ ብርሃንኩም ኣብ ጸልማት ክበርህ ጸልማትኩም እውን ከም ፀሓይ ቀትሪ ክውላዕ እዩ ኣነ ንኹሉ ግዜ ክመርሓኩም ብጽቡቕ ነገር ከጽግበኩም ጥዕናን ሓይልን ክህበኩም እየ ንስኻትኩም ከኣ ከም ዝሰተየ ኣታኽልቲ ከምቲ ማይ ዘይነጽፍ ዓይኒ ማይን ክትኮኑ ኢኹም ህዝብኹም ነቲ ቀደም ዝዓነወ ኣብቲ ናይ ጥንቲ መሰረት ክነድቅዎ እዮም ንስኻትኩም ከኣ ነደቐቲ ፍሩስ ቀጽርን ሃነጽቲ ገዛውትን መዕረይቲ መገድን ተባሂልኩም ክስመዩ ኢኹም ከምዚ ክንሰምዖን ጸናሕና ጾም ማለት ከመይ ምዃኑ ክንጾም ከለና ክንገብሮ ዝግባአናን ዘይግባአናን ከምኡ ድማ ምስ ጾምና ካብ እግዚኣብሔር እንረኽቦ ዓስቢ ብንጹር ገሊጽልና ኣሎ ኣብ ተዋህዶና ብዙሕ ናይ ጾም ግዜያት ተሰሪዕልና ኣሎ ንኣብነት ጾመ ርብዓ ወይ ከዓ ዓብ ጾም ኣሎ ጾመ ሰነ ጾመ ፍልሰታ ጾመ ጋህድ ጾመ ጽጌ ጾመ ታህሳስ ጾመ ነነዌ ከምኡውን ረቡዕን ዓርብን እሞኸ ነዚ ኩሉ ኣጽዋማት ክንጾሞ ከለናሲ ብግቡእ ዶ ንጾሞ ኣለና ከም ዝኽሕበረና ጽንሐ ማለት እዩ ብምጻምና ኸ ነዚ ክንሰምዖ ጽናሕና ዓስቢ ዶ ንረክብ ኣለና ነዛ ንክንሰምዖ ጽናሕና እግዚኣብሔር ተዛረቦ ቃል ዓስብን በረኸትን ረድኤትን ንረክብ ደለና ብምጻምና ናይ ጸሎትና ሕቶ መልሲ ንረክብ ደለና ጭንቀትናን ጸበባናን ይፍትሓልና ደሎ ሕማምና ንፍወስ ደለና ድምፂ እግዚኣብሔር ከ ንሰምዕ ደለና ዋላስ እዚ ኩሉ ንጾሞ ዘለና ጾም ከም ልማድ ሕግና ሃይማኖት ንምኽባር ጥራይ እዩ ንጾሞ ዘለና እምበር ጾመ ራእይ ይኮነን ኣተኩረና መብዛሕትኡ ግዜ መዓስዩ ጽወም ክሳብ ሰዓት ክንደይ ይኸጽወም ወይ ከዓ ክሳብ ሰዓት ክንደይ ንጸንሕ እንታይና ንበልዕ እንታይ ዘይብላዕ ከምዚ ይፍቀድ እዩ ከምዚ ኣይፍቀድን እዩ ከምኡ ጥራይ ነጻሪ እምበር እግዚኣብሔር እንታይ ዘድልዮ ንሕና ኸ እንታይ ዓስቢና ንረክብ ካብኡ ወይ ከዓ እንታይ ዓስቢና ንቕበል ወይ ከዓ እንታይ ራእይና ንርኢ ዝብል ኣይኮነን ስለዚ ጾሞ ልማድ እምበረይ ጾመ ራእስ ኣይኮነን ዘሎ ማለት እዩ ወይ ከዓ ንኣጋንንቲ ንስዕረሉ ጾም ኣይኮነን ዘሎ ማለት እዩ ስለዚ ምጻምና እኳ ጽቡቕ እንተኾነ ግን ተግባራዊ ጾም ውፅኢት ዘለዎ ጾም ክኸውን ኣለዎ ናይ በረኸትን ረድኤትን ንረኽበሉ ሕቶና ዝምለሰሉ ሕማምና ዝፍወሰሉ ኣጋንንቲ ንስዕረሉ መንግስተ ሰማያት ንወርሰሉ ጾም ክኸውን ኣለዎ ሕጂ ኣብዚ እግዚኣብሔር ዝፈትዎ ጾም እቲ ቀንዲ ጾም እቲ ቁኑዕ ጾም ከመይ ምዃኑ ክገልጸልና ጸኒሑ ማለት እዩ ንጹር ገይሩ ካብዚ እንታይ ኢና ንርዳእ ጸዋሚ ክትበሃል ጸሎተኛ ክትበሃል ኣማኒ ክትበሃል ብሰብ ክትፍለጥ ኢልካ ምጻም ትርጉም ከም ዘይብሉ ንእግዚኣብሔር ደስ ከም ዘይብሎ ረቡዕን ዓርብን ጽሙ ጾመ ርብዓ ጽሙ ስለ ዝተባሃልካ ሕግን ስርዓትን ናይ ሃይማኖትካ ክትኽብር ኣባት ነብስኻ ከይክሩ ኢልካ ኢልካ ምጻም ዘይኮነስ እግዚኣብሔር ክሰምዓካ እግዚኣብሔር ክሕጎሰልካ ጸሎትካ ክቕበለልካ ኢልካ ሕልናኻ ደሪኽካ ብምሉእ ልብኻ ተበጊስካ እትገብሮ ጾም ክኸውን ኣለዎ ነዚ ክንገብር እግዚኣብሔር ይሓግዘና ስለዚ ከምዛ ቀዲምና ክንሰምዖ ጽናሕና ማለት እዩ ቅድሚ መንፈሳዊ ጾም ምጻምና ኣቐዲምና ክንገብሮ ዝግባአና ክንፈልጦ ዝግባአና ኣነ ሕጂ 8 ዓበይቲ ነገራት ኢለ ጠቒሰ ኣለኹ ማለት እዩ ሓድሽ ነገር ኣይኮንኩን ክዛረብ እንታይ ደኣ እቲ ብካህናት ኣቦታትና ኩሉ ግዜ ዝሕበረና ንመዘኻኸሪ ኮነና ኢለ ዝደግሞ ዘለኹ ሓደ መጀመርያ ንብውልቅና ወይ ከዓ ብሓባር እንገብሮ ጾም ብሕልናና
ብወለንታና ድልዋት ምዃን ጾም ኣትያ ኢልካ ምጻም ሕግ ናይ ቤተክርስትያን ክትማል ኢልካ ምጻም ሰባት ከይብሉን ኢልካ ምጻም ዘይኮነስ ብድሌትካ ክኾን ኣለዎ እቲ ኣቦታትና ሰሪዖምልና ዘለዉ ኣጽዋማት ከም ሕግ ናይ ሃይማኖትካ ምኽባር ዘይኮነስ ንስጋናን ንነፍስናን ዝጠቅም ኣላይ ምዃኑ ተረዲእና ክንገብሮ ኣለና ቅዱሳን ኣቦታትና ናይ ብሓቂ ብመንፈስ ቅዱስ ዝተመልኡ ለባማት ስለ ዝነበሩ ንድኽመትና ተረዲኦም ንመንፈሳዊ ጉዕዞ ትጉሃት ከም ዘይኮንና ተገንዚቦም ከምቲ ናታቶም ተጋድሎን ተዋፋይነትን ከም ዘይብልና ተረዲኦም ኩሉ ክንገብሮ ዝግባአና ሰሪዖምልና ኸይዶም ስለዚስ ንጠቀመሉ ኩሉ ንዓናይ ንጠቕምናይ ካልኣይ ሰብ ሓዳር እንተኾይና ምስ መጻምትና ክንዛረብ ኣለና ቅድሚ ምጻምና ክንረዳኣሉን ክንዛረበሉን ኣለና ማለት እዩ ስለዚ ተራዲእና ንግበሮ ሳልሳይ እቲ ኣብ ግዜ ጾም እንገብሮ ንጥፈታት ሰዓታት ጸሎት ነንብቦ መንፈሳዊ መጽሓፍቲ ቅዱስ ቃላት ናይ እግዚአብሔር ንሰማዓሉ ግዜን ቦታን ንከታተሎ መምህርን መደብ ነውፅእ ራብዓይ ዝኾነ ዝሓዝናዮ ቂም ዝተባኣስናዮ ሰብ ዝገበርናዮ ሓጢኣት ብይቕረ ምብሃልን ብንስሓን ክነጽርዮ ኣለና ፍቕሪ ትሕትና ምስጋናን ዘይብሉ ህይወት እንዳመራሕና እንተኾይኑ ጸሎትና ናብ ሰማይ አይዓርግኒ ጾምና እግዚአብሔር አይቅበሎኒ ኣብ ቅድሚ እግዚአብሔር አይበጽሕኒ ስለዚ ኣብ ኣባት ነፍስና ኸይድና ክንንስሕ ኣለና መጀመርያ ትሕትናን ፍቕርን ይዘልየና ዘሎ ልዕልዩ ዝኾነ ነገር የለን መጀመርያ ትሕትናን ፍቕርን ይዘልየና ኣሎ ሓሙሻይ ንኣምላኽና ንሓቶ ወይ ከዓ ንኣምላኽና ንልሙኖ ኣብ ግዜ ጾም ማለት እዩ እቲ ንልሙኖ እቲ ንሓቶ ዘበለ ክንዳለወሉ ኣለና ኣቐዲምና ኩሉ ግዜ ጸሎት ኣብ ንገብረሉ ግዜ ድማ መጀመርያ ብምስጋና ንጅምር ሽዑ ስለ ሓጢኣትካ ቀጺልካ ኸኣ ስለ ካልኦት ሰባት ስለ ሃገርን ዓለምን ኣብ መወዳእቱ ድማ ስለ ነብስኻ ንስኻ እትደልዮ ነገራት ምጽላይ ማለት እዩ ድሕሪኡ ሙሉእ እምነትን ተስፋን ተቐኒትካ ምጽባይ بعقل ምጽባይ ሻድሻይ ንበልዖን እንሰርሖን መግቢ ኣቐዲምና ቅድሚ ጾም ምእታው ንዳለወሉ ማለት እዩ እንደቅናውን በብቕሩብ ብዛዕባ ጾም ወላ ነዊሕ ሰዓታት ከይኮነ በብቕሩብ ነለማምዶም ካብ ንእሽቶም ሻውዓይ መንፈሳዊ ጾምና ፍርቀ ክኸውን የብሉን ከብድኻ ጸይሙ ልሳንካ ግን ዘይትገትእ ስነ ምግባርካ ኣደብ ዘይብሉ እንተኾይኑ ትርጉም የብሉን ተዝከኣል ነይሩ በይንኻ ኣብ ጽሞና ብሕቲልካ ማለት እዩ ኣብ ጽሞና ዘለዎ ቦታ ኮይንካ ጸምካ ጾምካ ንኽትፍጽም እቲ ዝበለጸ እዩ ይኹን ዳ እምበር ከም ዘለናዮ ማሕበራዊ ናብራና እንዳማልኣና ንዕኡ ምፍጻሙን ዓስብና ቀሊል ኣይኮነን ዝኾነ ሕልናና ዝሰርቕ ካብ ጾምን ጸሎትን ዘርሕቐና ኣቓልቦና ናብ ካልእ ዝጠወየና ነገር ኣቐዲምና ንእለዮ ካብኡ ፍንትት ንበል ወገን ነትሕዞ ሻሙናይ ኣብ ግዜ ጾምካ ምምጽዋት ጽጉማት ምርዳእ ንጽጉማት ምርዳእ ምምጽዋት ንቤተ ክርስቲያንካ ንገዳማትካ ንስራሕ ዘይብሎም ካህናትን መንፈሳዊ መምህራንን ዝከኣለካ ምሕጋዝ ጽቡቕ እዩ ሰቂልና ክፈትውና ኢልና እንዳወተፍና ሕማቕ ልምዲ ከይነልምዶም ግን ኣብዚኣ ክንጥንቀቕ ኣለና ሓደራ እንጠንቀቕ ተዘይኮይኑ ከምዚ ዝበልኮ ማለት እዩ ኣብ ግዜ ጾም ምምጽዋት ጽጉማት ምርዳእ ንቤተ ክርስቲያንካ ንገዳማት ንስራሕ ዘይብሎም ካህናትን መንፈሳዊ መምህራንን ዝከኣለካ ብጉልበትካ ድዩ ብግዜኻ ድዩ ብገንዘብካ ድዩ ብንዋይካ ድዩ ዝኾነ ምሕጋዝ ጽቡቕ እዩ ግን ክፈቱና ኢልና ደስ ክብሉና ንሶም ንዓና ክሕጎስልና ኢልካ ስኢልካ እንዳወተፍካ ኣብ ዝኾነ ግዜ ተኣሽሙ ወላ ዘልዮን ዘየልዮን ከይመመኻ ጥራይ ስለ ዝፈተኻዮ ምውታፍ ኣይኮነን ከምኡ ምግባር ሕማቕ ልምዲ ስለ ዘልምድ ኣብ ከምኡ ምጥንቃቕ የድልየና እዩ ሕጂ እዚ ጾም 40 ጽባሕ እዩ ዝኣቱ ዘሎ ማለት እዩ ኣትዩ ስለ ዘሎ ኩሉ ክርስቲያን ክጾሞ ዝግባእ ጾም እዩ ስለ ህዝብኻ ስለ ሃገርካ ስለ ዓለምን ስለ ነብስኻን ኢልካ ምጻም ዓስቢ ኣለዎ ዋላ እዞም ኣብ ፖለቲካ ተዋፊርኩም ዘለኹም መንእሰያትና ንዕላማኹም ምእንቲ ክሳኽዓልኩም
መንገድኩም ከቀናዓልኩም ጾም ፍተው ልሳንኩም ከ ካብ ጸርፍን ዘለፋን ፈኸራን ካብ ሕማቅ ሓሳብን ልምድን ተቆጢብኩም ንኣምላኽኩም ተማሓፀኑ ካብ ቁኑዕን ክቡርን ሃይማኖትን ዘለዎም ወለዲ ተወሊድና ጾምን ጸሎትን ዘይንፈልጥ ትውልድ ክንከውን ኣይግባእኒ ዋላቶም ኣብ ካልእ ሃይማኖት ቀይርኩም ዘለኹም ይሕዋትና እውን ጾም ኣዘውትሩ ንኹላትና ዓይነ ልቦናና ይክፈተልና እግዚአብሔር ኣምላኽና ይቅረ ይበለልና አሜን